أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ دین اسلام نے، شریعت مطہرہ نے، قرآن مجید نے اور نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ نے انسانیت کوں، پوری امت کوں، ساکوں، تہاکوں، اشرف المخلوقات کوں ہک ݙوجھے دا احساس کرݨ دی تعلیم ݙتی ہے۔ دین دا کوئی ایسا سبجیکٹ نہیں، کوئی ایسا چیپٹر نہیں، کوئی ایسا باب نہیں، کوئی ایسی بات نہیں جس اندر ݙوجھے دا احساس موجود نہ ہو۔ اسلام نے رشتہ داریاں بݨائن، ہمسائیں نال، رشتہ داریں نال حسن سلوک کرݨ دی تاکید کیتی ہے۔ اولاد کوں تعلیم ہے ماں باپ دے ادب کرݨ دی، ماں باپ کوں تعلیم ہے اولاد دی تربیت کرݨ دی، شوہر کوں تعلیم ہے بیوی دے حقوق دا خیال کرݨ دی، اور بیوی کوں تعلیم ہے شوہر دے حقوق دا خیال کرݨ دی۔ اے جڑے آپس وچ حسن سلوک ݙسائے ڳئے، آپس وچ ہک ݙوجھے نال بھلا کرݨ دی تعلیم ݙتی ڳئی ہے، اے در حقیقت ہک ݙوجھے دا احساس ہی ݙیوایا ڳیا۔ کوئی مسلمان بیمار ہووے، مریض بݨے، اوندی تیمارداری دی تعلیم، کوئی مسلمان مر ونڄے، اوندے جنازے اچ شرکت دی تعلیم، اوندی تجہیز و تکفین دی تعلیم، اے ساریاں چیزاں ہک ݙوجھے دا احساس کرݨ دی تعلیم۔ انسان موجود ہن، لیکن انسانیت جڑی ہے، او اوں ویلے آسی جڑے ویلے ہک ݙوجھے دا احساس تھیسی۔ قرآن مجید نے وی ایہا تعلیم ݙتی ہے اور ساکوں نبی کریم علیہ السلام دی پوری زندگی وچوں جڑا ساکوں خلاصہ ملدا ہے، آپ نے جڑی تعلیم ݙتی ہے، او وی ایہا ہے کہ ہک ݙوجھے دا خیال کیتا۔ سورۃ الحجرات پڑھ کے ݙیکھو، 26 سپارہ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، کوئی کہیں دی غیبت نہ کرے، کوئی بدگمانی نہ کرے، کوئی کہیں تے الزام نہ لاوے، کوئی کہیں تے بہتان نہ لاوے، کوئی کہیں دی چغلی نہ کرے۔ اے ساریاں باتاں ٻئے دے احساس کرݨ دے بارے کہ انہاں دا احساس کرو۔ کوئی کہیں دے اتے مذاق نہ کرے، کہیں دی غربت دا، کہیں دے معذور ہووݨ دا، لولھے لنگڑے ہووݨ دا، کہیں دی یتیمی دا، کہیں دی فقیری دا۔ اے ساری تعلیمات انسانیت دی اصل خیر خواہی ہے، بھلائی ہے اور ٻئے دا احساس کرݨ۔ آپ نے فرمایا، جیڑھا چھوٹے تے شفقت نہ کرے اور وݙے دی عزت نہ کرے، اوندا ساݙے نال کوئی تعلق نہیں۔ گویا کہ احساس ݙیوایا ویندا، یعنی چھوٹے دا وی احساس ہووے، وݙے دا وی۔ من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس۔ آپ نے فرمایا، جیلے وضو کیتا کرو، پاݨی دے ضائع تھیوݨ کے بچو۔ یعنی اے احساس ہے۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھے ویلے مغرب تھیوے، مغرب تھیوݨ کے پہلے پہلے اپݨے پتریں دھیریں کوں، چھوٹے چھوٹے ٻالیں ٻچیں کوں اپݨے گھر روک گھدا کرو، ٻاہر نہ ونڄݨ ݙتا کرو، کیونکہ سورج غروب دے بعد زمین وچوں ایسیاں مخلوقاں نمودار تھیندن، ایسے جانور نکلدن جیڑھے ہو سڳدن زہریلے جانور ہوون اور تہاݙے ٻالیں کوں تکلیف ݙیون۔ اور اگر تہاݙے ٻالیں کوں جانوریں دی وجہ توں تکلیف تھئی، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے گوارا نہیں تھیندا۔ اے بہت بڑا احساس ہے۔ ٻال ساݙے ہن، لیکن احساس ساکوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے۔ آپ نے فرمایا، جیڑھے ویلے پیر اپݨے جتی اچ پاتے کرو نا، پہلے جتی کوں چھنڈکیا کرو۔ ہو سڳدے جتی اچ کوئی موذی مخلوق ٻیٹھی ہووے، موذی جانور ہووے، تے جیڑھا تہاݙے پیر کوں ݙنگ مارے، تکلیف تھیوے، تے تہاݙے پیر دی تکلیف میں محمد رسول اللہ کے برداشت نہیں۔ احساس ہے۔ ورنہ کیا ضرورت ہے؟ اسلام اصل جیڑھا ہے، احساس دا ناں ہے۔ اسلام کہیں دی تکلیف کوں محسوس کرݨ دا ناں ہے۔ اسلام کہیں دی بیماری کوں محسوس کرݨ دا ناں ہے۔ اسلام کہیں دی بکھ کوں محسوس کرݨ دا ناں ہے۔ اگر بندے اچ حس نہیں، احساس نہیں، محسوس نہیں کریندا، کہیں دا رووݨا، کہیں دا بکھا سمݨا اور کہیں دے پھٹے پراݨے کپڑے پاوݨا، اگر کوئی بندہ محسوس نہیں کریندا، سمجھو اوں اسلام کوں محسوس نہیں کیتا، سمجھو اوں اللہ دے دین کوں نہیں سمجھا۔ نبی علیہ السلام نے پوری امت دا احساس کیتا اور آپ دی یہ مین خوبی آئی، آپ دی یہ مین صفت آئی کہ آپ لوگیں دا اور اپݨی امت دا احساس کرے۔ نبی علیہ السلام نے فرمایا، رات کوں جیڑھے ویلے سمݨ لڳو، اپݨیاں لائٹاں بند کر کے ستے کرو۔ اڄ کل تے بلب سسٹم ہے۔ اوں ویلے اے ہوندا کہ چراغ جلائے ویندے ہن، ݙیوے ٻالے ویندے ہن، لالٹین ٻالے ویندے ہن، جیڑھے تیل دی مدد نال ٻلدے ہن۔ اور کپاہ کوں وٹ بݨا کے اتے رکھیا ویندا ہا، ول انہیں کوں جلایا ویندا ہا، اوندے ذریعے روشنی حاصل کیتی ویندی۔ نبی علیہ السلام فرمایا، جیڑھے ویلے سمݨ لڳو نا، ول ایویں کیتا کرو، اے لالٹین اپݨے بند کر ݙتے۔ ہو سڳدے، کیونکہ اوں ٹائم جیڑھے گھر ہوندے ہن، مکان ہوندے ہن، او وی کچے ہوندے ہن، چھپر ہوندے ہن کھجیں دے، کٻالیں دی چھت ہوندی ہے۔ تلے او بعض دفعہ پلالی یا چھڑیاں کٹ کے مخمل دے بستریاں آلی کار بستریں کوں نرم کرݨ دی کوشش کریندے ہن۔ اوں ویلے پکی آلی ڳالھ تاں کائنا ہئی، سیمنٹ آلی ڳالھ تاں کائنا ہئی، جیویں اڄ اعلیٰ قسم دے مکان ہن، او تصور تاں کائنا۔ آپ نے فرمایا، لالٹین بند کر کے ستے کرو، اوندا فائدہ اے تھیسی، ہو سڳدے تساں ستے پئے ہووو، نندر اچ ہووو اور اپݨی صحیح معنی سکون آلی نندر اچ ہووو، تے او کوئی چوہا، کوئی ٻلی دا جانور، کوئی ٻی شے، او تہاݙے لالٹین نال حرکت کرے تے لالٹین تہاݙا ڈھہہ پووے، تے او جیڑھی وٹ سڑدی پئی ہے، ٻلدی پئی ہے، او وٹ تہاݙے بسترے کوں لڳ سڳدی ہے، تہاݙی چھت کوں لڳ سڳدی ہے، تہاݙے گھر کوں لڳ سڳدی ہے، تہاکوں نقصان تھی سڳدے، تہاݙا نقصان تھیوے، میں محمد کے برداشت نہیں تھی۔ بہت بڑا احساس ہے۔ نماز بھی ہے، روزہ بھی ہے، حج بھی ہے، زکوٰۃ بھی ہے، لیکن معاشرے دی ترقی دا جیڑھا راز ہے، او ہک ݙوجھے دا احساس کرݨ ہے۔ زندگی اچ جیڑھا سکون دا راز ہے، او ہک ݙوجھے دا احساس کرݨ ہے۔ کہیں کوں ݙکھی ݙیکھ کے رو پووݨا، اے اللہ دی کہیں کہیں دے اتے رحمت ہوندی۔ کہیں کوں بکھا ݙیکھ کے تڑپ ونڄݨا، اے ہک اللہ دی خاص عطا ہے، ہر بندے دا کم نہیں۔ اور اصل جیڑھی چیز ہے، اوہی ہے۔ تساں چاہندے ہو نا تہاکوں چوری نہ تھیوے، ڈکیتی نہ تھیوے، تہاݙے گھر کوں ساندھ نہ لڳے، ہیں، بے برکتی نہ تھیوے، تہاݙے اتے اللہ دی ناراضگی نہ آوے، تہاݙا روزی روٹی تہاکوں ملے، زندگی تہاکوں سکون والی ملے، نیندر تہاکوں چنڳی آوے، ڈپریشن تہاݙی ختم تھیوے، بلڈ پریشر تہاݙا نارمل تھیوے، انہیں ساریاں چیزیں دا راز ہے کہ ٻئے دا احساس شروع کر ݙیو۔ ساریاں چیزاں آپوں آپ ٹھیک تھیوݨ پئے ویسن۔ ساریاں چیزاں آپے آپ درست تھیوݨ پئے ویسن۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے بندہ ٻئے دا احساس کرے۔ تھوڑا جیہا نا کنٹرول کرو۔ جتھاں مائک بند ہے نا، اتھاں ذرا بند رکھو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، بھائی، لالٹین بند کر ݙتا کرو۔ اور آپ نے فرمایا، جیڑھے ویلے ستے کرو، اپݨے بسترے کوں جھاڑ کے ستے کرو۔ اپݨے بسترے کوں چھنڈک کے ستے کرو۔ ہو سڳدے کوئی موذی مخلوق تہاݙے بسترے اچ رلی پئی ہووے تے تہاکوں تکلیف ݙیوے۔ دین جیڑھا ہے، او ساکوں ہک ݙوجھے دا احساس سکھیندے۔ ہیں واسطے کہیں کوں نکاح کر کے عورت کوں اپݨے گھر گھن آوݨا، ول جیڑھی شے کھاوݨی اوکوں کھواوݨی، جیڑھی شے پیوݨی اوکوں پلاوݨی، اے احساس ہے۔ بھراویں دا احساس، رشتہ داریں دا احساس، اے ساریاں چیزاں اگر اساں ذہن اچ رکھسوں، ول ساݙی زندگی سوہݨی تھیسی، ول ساݙے معاشرے اچ برکت آسی، ول ساݙے وسیب اچ امن آسی، ول سکون ملسی۔ جب تک احساس نہیں، کروڑاں پتی کیوں نہیں، سکون نہیں مل سڳدا۔ میکوں اگر کہیں بیوہ دا، کہیں یتیم دا، کہیں غریب دا، کہیں معذور دا، کہیں ہمسائے دا، کہیں رشتہ دار دا احساس نہیں، ول تاں سمجھو میری نماز ہی شک ہے، میرا روزہ شک ہے، میرا حج شک ہے۔ انسان آہدے اوکوں، علامہ اقبال رحمہ اللہ نے بڑی سوہݨی بات کیتی ہے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ اللہ دے فرشتے اللہ دی عبادت واسطے تھوڑے کائنا۔ رب نے انسان کوں پیدا کیتے انسان دے احساس واسطے، انسان دے درد ونڈݨ واسطے۔ ساݙا معاشرہ بڑے دھڑلے نال اساں فائر چلینے ہیں اور لوگیں کوں بھن ݙینے ہیں۔ بڑے دھڑلے نال اساں اپݨے منہ تے کپڑا پینے ہیں اور لوگیں دیاں عزتاں لٹ ٻاہنے ہیں۔ بڑی جرات نال اساں لوگیں دیاں ڈکیتیاں کر ݙینے ہیں اور لوگیں کوں قتل وی کر ݙینے ہیں۔ ایندا مطلب ہے احساس ناں دی کوئی شے نہیں۔ میں بڑے دھڑلے نال اپݨے ٻڈھڑے پیو ماں کوں روایا ہویا ہے۔ میں سمجھداں کہ میݙے اتے اللہ دی رحمت کیوں نہیں آندی؟ کیویں آوے بھائی، جب احساس ہی کائنی۔ ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ نبی علیہ السلام نے ایک اصول ݙسائے، تساں زمین آلے تے اگر احساس زمین آلے نال کریسو تے تہاݙا احساس وت عرش والا اللہ کریسی۔ یعنی تساں زمین آلے تے شفقت کرو، آسمان والا رب تہاݙے اتے رحمت کریسی۔ اے بریلوی ہے، دیوبندی ہے، شیعہ ہے، وہابی ہے، اے پٹھاݨا ہے، اے کمی ہے، میں خان ہاں، میں نواب ہاں، میں ملک ہاں، میں سردار ہاں۔ نہیں بھائی۔ نبی علیہ السلام نے تعلیم ݙتی ہے، تساں سارے ہکے پیو ماں دی اولاد۔ اللہ دے ہاں کوئی رنگ دا اعتبار نہیں، کوئی قوم دا اعتبار نہیں، کوئی پیسے دا معیار نہیں۔ تہاݙا ابا ہکو ہے، آدم علیہ السلام، تہاݙی اماں ہکا ہے، اماں حوا، تہاݙا نبی ہکو ہے، تہاݙا رب ہکو ہے، تہاݙا کعبہ و قبلہ ہکو ہے۔ کوئی فرق تفریق نہیں ہوݨی چاہیے۔ اے جیڑھے ویلے چیز پیدا تھی ڳئی نا، احساس والی۔ نبی علیہ السلام فرمایا کہ پراݨے دور دی ایک گناہگار عورت آئی، کوئی گناہ نہ ہا جیڑھا اوں نہ کیتا ہووے، لیکن اوں کتے کوں ݙٹھے، او تریہہ کے مردا پیا ہا، جلدی نال اپݨی جتی دا ہک حصہ لہائے سی تے ڳئی ہے، ہک پاݨی دا چشمہ ڳولے سی۔ اوں چشمے تے پاݨی دے کھݙے اچ اپݨی جتی سٹی ہے، ولا جتی کڈھی ہے، پہلے اپݨے کپڑے نال ٻدھی ہے، ٻدھ کے اوں جتی کوں پسائے سی، پسا کے ولا اوں کتے دے منہ اچ نپیڑی سی، اوندے حلق تک، اوندے معدے تک پاݨی پڄے، اوندی تریہہ مکی ہے، کجھ او ساہ اچ ونڄے، اٹھے او دھرک کے ٹر پئے۔ نبی علیہ السلام فرمائے، اللہ پاک نے عورت دے سارے گناہ معاف کر ݙتے۔ اے نہیں جو اوں کتے کوں پاݨی پلایا، اے نہیں، پاݨی پلاوݨ دی وجہ توں رب نے نہیں معاف کیتا۔ اصل اوندے اچ جیڑھی خوبی آئی جو اوں احساس کیتے، کہیں کوں پیاسا ݙیکھ کے اوندے کے برداشت نہیں۔ یعنی جیڑھے ویلے اوندے اچ احساس ہے، اللہ نے اوندا گناہ معاف کر۔ مین جیڑھی چیز ہے، اور نبی علیہ السلام نے فرمایا نا کہ ایک عورت آئی، جیکوں میں ݙٹھے، او جہنم دی بھاہ اچ سڑدی پئی ہے، ٻلی دی وجہ توں، ٻلی دے جانور دی وجہ توں۔ آپ نے فرمایا، اوں ٻلی کوں ٻدھے چا تے پکڑے سی چا، تے اوکوں نہ ٻاہر ونڄݨ ݙتس، نہ کشے پاݨی پلایس، نہ کھوایس۔ سخت سختی کیتی ہے، ظلم کیتے سی۔ ٻلی اوندی سختی دی وجہ توں گھٹیندی گھٹیندی مر ڳئی ہے۔ اللہ پاک نے اوکوں ٻلی دے مارݨ دی وجہ توں جہنم دی بھاہ دا ٻالݨ بݨا ݙتا۔ میں سمجھداں ٻلی وجہ نہ ہئی، وجہ اے ہے کہ اوندے سینے اچ احساس مک ڳیا۔ جیڑھے ویلے بندے دے دل اچ احساس مک ونڄے، ول او بھاویں لبیک، لبیک، لبیک دے نعرے مارے کھڑا، بھاویں او رات دا تہجد پڑھے کھڑا، بھاویں قرآن پاک دیاں تلاوتاں کرے کھڑا۔ اسلام دا فلسفہ اے ہے، ہک ݙوجھے دا احساس کرو۔ اے کیوں حکم ہے؟ جیلے تیرے کول اللہ پیسے ڈھیر ݙیوے، زکوٰۃ ݙتی کر۔ غربت دا احساس جیکوں نہ ہوسی، او زکوٰۃ کݙاں ادا کریسی؟ اے کیوں حکم ہے؟ اے کیوں حکم ہے کہ جیڑھے ویلے روزہ رکھیں، ول روزے داریں دا افطار وی کروایا کر۔ کئی ایسے لوگ ہن جیڑھے بکھ دی وجہ توں روزہ رکھدن، خالی پیٹ روزہ رکھدن۔ تعلیم ݙتی ڳئی ہے، انہاں دی بکھ دا احساس کہیں کوں ہوسی تے او روزہ افطار کراوݨ دا پروگرام بݨیسی۔ بہت بڑی بات ہے اسلام دی۔ جیڑھا ہک ݙوجھے دا احساس کرے، او بھئی انسان ہے، اوکوں اساں سلوٹ پیش کرے۔ اور جیندے چ حس کائنی، جیندے چ احساس کائنی، او بھاویں جے جیݙا مرضی نیک ہے تے تقوے والا ہے، اوندی عبادت جیڑھی ہے او مشکوک ہے۔ اے ساریاں تعلیم، ساریاں باتاں نبی علیہ السلام نے سمجھائے۔ اور آپ نے ایویں ذکر کریندے کریندے آپ نے ہک پہلے دور دی مثال ݙتی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلے دور دا ہک بندہ ہئی، جیڑھا بڑا نیک آدمی ہئی، آخر کار مر ڳئے۔ اللہ سوہݨے دی بارگاہ وچ پہنچ ڳئے۔ اللہ پاک نے اوندے نامہ اعمال تے نظر ماری ہے تے گناہ ڈھیر ہن، نیکیاں وی ہن لیکن گناہ زیادہ ہن۔ آپ نے اوں بندے کوں اپݨے سامݨے کھڑا کیتے تے آپ نے فرمایا، میرے سامݨے کھڑا تھی، ساری دنیا دے سامݨے اڄ کھڑے تھی کے ݙس، تیکوں زندگی دی تیݙی کوئی اچھائی تے نیکی یاد ہے تے اڄ پیش کر۔ کہیں کوں اگر زندگی یاد ہے، تیکوں اگر کوئی نیکی یاد ہے، او سامݨے کھڑ، اڄ پیش کر، پورے مقتل دے میدان وچ، اے پورے محشر دے میدان وچ۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، بندہ اللہ دی بارگاہ وچ آکھݨ لڳے، پروردگارا، نیکیاں میں بڑیاں کیتیاں، لیکن او تیرے سامݨے رجسٹر، لیکن جیکوں میں نیکی سمجھداں اور میں اے سمجھداں کہ او نیکی نال توں رب راضی تھیسیں، او میں تیکوں ݙسنا۔ اللہ پاک نے فرمایا، ݙس۔ آکھݨ لڳے، اللہ سوہݨیا، میں پیسے والا بندہ ہامی، کاروباری بندہ ہامی، لین دین کرݨا ہامی، جیڑھے جیڑھے بندے کوں کشے ضرورت ہووے ہا، قرضے دی ضرورت ہووے ہا، میݙے کے آ ویندے ہن، قرضہ منگدے ہن۔ میں نہ ݙیندا ہامی کہ اپݨا ہے، پرایا ہے، رشتہ دار ہے یا غیر رشتہ دار ہے، جیڑھا بندہ حاجت مند، ضرورت مند میݙے کے ٹر آوے ہا، جیڑھی شے منگدا میݙے کے، جیڑھی توفیق تھیندی ہئی میں ݙے ݙیندا ہامی، معاہدہ کریندا کہ فلاں ݙینہہ واپس کر ݙیساں۔ اے اللہ پاکا، جیڑھا ݙینہہ مقرر کریں ہا، میں اوں ݙینہہ ونڄاں، دروازہ کھڑکاواں، قرضے دا مطالبہ کراں، آہدا ہا کہ میݙا روزگار چنڳا نہیں، میں غریب جیہاں بندہ ہاں، مہربانی کر میکوں قرضے واسطے مزید مہلت ݙے۔ اللہ سوہݨیا، توں بہتر ڄاݨدا ہیں، میں سختی کائنا کریندا ہم، میں دھکے دھوڑے کائنا ݙیندا ہم، جیڑھے ویلے میعاد منگدا، مہلت منگدا، اللہ سوہݨیا میں مہلت ݙے ݙیندا ہامی، ݙوجھی مقررہ میعاد تے ونڄاں، وت مہلت منگدا، میں مہلت ݙے ݙیندا ہامی۔ آخر کار او رو پوندا تے آہدا، وے بھائی جان، میݙے نکے نکے ٻال ہن، میں تیکوں قرضے ݙیوݨ دی جرات نہیں کریندا۔ اگر شفقت تھی سڳے میکوں معاف کر ݙے، ورنہ جیندا رہساں، کوشش کریساں تیݙا قرضہ واپس کر ݙیساں، یا وت میکوں معاف کر ݙے۔ اللہ توں بہتر ڄاݨدا ہیں، میکوں اوندا رووݨ ݙیکھ کے برداشت نہ تھیندا ہا۔ میں اپݨا قرضہ تے لین دین معاف کر ݙیندا ہم۔ میکوں زندگی دی سب توں وݙی ایہا اچھائی یاد ہے۔ نمازاں ہی پڑھیاں ہن سی، لیکن نمازاں ݙسیاں کائنی سی۔ تہجد پڑھدا رات دا، لیکن او نیکی کائنی سی ݙسی۔ کیونکہ تہجد دا فائدہ صرف تیکوں تھیسی، جیڑھا پڑھسی، ہمسائیں کوں کوئی فائدہ کائنی۔ میݙی پنج وقت دی نماز دا فائدہ میکوں ہے، میݙی بھیݨ کوں کائنی۔ میں تلاوت کریندا ٻیٹھاں، سورۃ کہف پڑھدا ٻیٹھاں، ایندا فائدہ میکوں ہے، میݙے رشتہ داریں کوں کائنی۔ نیکی کیڑھی ݙسی سی؟ یا اللہ، توں بہتر ڄاݨدیں، میں معاف کر ݙینداں۔ صحیح بخاری دی حدیث ہے، صحابہ سݨدے ٻیٹھے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، اے میرے صحابہ، اڳلی ڳالھ سݨݨ والی ہے، جیڑھے ویلے اوں ایہا ڳالھ کیتی ہے، ٻئے بندے دی مجبوری دے احساس کرݨ والی، اللہ پاک دا عرش جوش اچ آ ڳئے۔ پروردگار نے اعلان فرمائے، آ میرے فرشتیو، ایندا نامہ اعمال چاؤ، سارے دے سارے گناہ ایندے نیکی اچ تبدیل کر ݙیو۔ تے ایکوں پروٹو نال گھن ونڄو، عزت نال پروٹوکول نال گھن ونڄو۔ ایں میرے بندے دا احساس کیتا ہا، میں اللہ نے ایندے اتے اپݨی جنت واجب فرما ݙتی۔ اے اسلام، اے اسلام، اے اسلام اگر تہاݙے وچ ہے تاں مبارک ہووے، اگر تہاݙے وچ کائنی، ول ݙاڑھیاں تے نمازاں تے تلاوتاں تے حج، اے اپݨے کے رکھو۔ اے ہے اسلام۔ ہمسائے دا احساس، غریب دا احساس، یتیم دا احساس، معذور دا احساس، بیوہ دا احساس، بھرا دا احساس، بھیݨ دا احساس، اے ہے اسلام۔ ایکوں آہدن دین اسلام۔ میں معاف کرݨے والا ہاں۔ اڄ میݙے کے کوئی قرضہ گھنݨ آوے، 10000 گھن ونڄے، مہینے دی میعاد ݙیوے، اوں میعاد تے اگر میکوں 10 واپس نہیں کریندا، میں اونکوں بڑی خوشی نال آکھاں، چلو ول 11 تھی ڳیا۔ اڳلے مہینے او 11 نہیں ݙے سڳیا، میں کہیا چلو 12 تھی ڳیا۔ او 12 تاں سݨ کے لڳا ویندے، لیکن ایکوں نہیں پتہ او گھر اچ روندیں رات گزریندے۔ جیڑھا 10 نہیں ݙے سڳیا، او تیݙا 12 کیویں ݙیسی؟ جیکوں 10 ݙیوݨ دی جرات نہیں، او تیݙا 12 کیویں ݙیسی؟ ایویں کریندیں، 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 حتیٰ کہ 10 کنے کم 10000 کے 10 لکھ تک پڄے۔ مکان پرلے دا قبضہ کر گھدے سی، پرلے دی دھی بھیݨ دے سودے تک آ ڳئے۔ ایکوں احساس ہے؟ ایکوں مسلمان سمجھاں؟ جیڑھا ٻئے دی رت پیندا پئے۔ جیکوں احساس نہیں، اوں بندے دا اسلام مشکوک ہے۔ سب توں پہلا جیڑھا فلسفہ ہا، جیڑھا آسمان توں دین ہے، او ہے ہک ݙوجھے دا احساس کرݨا۔ نبی کریم علیہ السلام نے حال ݙتے، صحابہ ٻیٹھے ہن تے آپ نے بڑا احساس کیتے امت دا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھے ویلے اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام کوں نبوت دا تاج پوایا تے رب نے فرمایا، میرے پیارے موسیٰ کلیم، لڳے ونڄو فرعون دے درگاہ اچ تے ونڄ کے میں اللہ دی توحید سݨاؤ۔ اے ہݨ نبی سئیں حال ٻیٹھے ݙیندن صحابہ۔ صحابہ سݨدے ٻیٹھن۔ اچھا ول، نبی کریم علیہ السلام نے فرمایا، موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اچ آکھݨ لڳے، پروردگارا، میکوں نبوت دا تاج پوائی، تیݙا میں شکر ادا کرنا، میں ویندا وی پیاں، تیݙے آرڈر کوں فالو کرنا، لیکن میں موسیٰ کلیم دی ہک نکی جئی گزارش ہے۔ اللہ سوہݨیا، جے میری گزارش چا منیں، تیݙا وݙا احسان ہوسی۔ صحابہ آہدن، اللہ دے نبی کیڑھی گزارش کیتی ہے موسیٰ علیہ السلام نے؟ میرے نبی سئیں فرمیندن، صحابہ، موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، اللہ سوہݨیا، میݙا ہک بھرا ہے جیندا ناں ہارون ہے، جیڑھا میݙی ماں ڄایا ہے، سکا بھرا ہے، اساں بھرا دے بھرا ہیں، اساں یار دے یار ہیں، سنگتی دے سنگتی ہیں۔ میں کلھا فرعون دے سامݨے ونڄݨ تے تیار ہاں، لیکن مہربانی تھی سڳے میݙے بھرا حضرت ہارون کوں وی نبی چا بݨاویں، تے میݙے نال سہارا چا بݨاویں، اساں ݙو تھی ویسوں، تیݙی توحید سݨیندے رہسوں۔ اللہ دے پاک پیغمبر جیڑھے ویلے صحابہ کوں اے حال ٻیٹھے ݙیندے ہن، تے میرے نبی سئیں رو کے آکھݨ لڳے، صحابہ، جݙاں دی رب نے دنیا بݨائی ہے، اتنا احساس کہیں نے کہیں دا نہیں کیتا، جتنا حضرت موسیٰ کلیم نے اپݨے سکے بھرا ہارون دا احساس کیتا۔ میں 10 مرلے دا پلاٹ تہاݙے گارڈن ٹاؤن وچ ݙیکھاں، جیندے کولوں گھنساں، اوکوں پہلے آکھساں، میݙے بھرا کوں پتہ نہ لڳے، میݙے ابے کوں پتہ نہ لڳے۔ اتھاں ڳالھ ݙیکھ، اللہ میکوں نبوت ݙتی، نہ تے میں آکھاں فخر نال میں نبی ہاں، تے ہارون تے کھلے ہا، موسیٰ کھل سڳدا ہا۔ تیکوں کیا ݙتے رب؟ میکوں نبوت ݙتی۔ اتھاں ایویں تھیندے نا، جیکوں کجھ مل ونڄے تے جیکوں نہ ملے، ول اوندی ساری زندگی رت ای پیتی رہندے، تراماں تپائی رہندے۔ تیں کیتا کیا ہے؟ ایݙے ساݙے تے اللہ دا فضل ہے۔ بس اوکوں اتھائیں طعنیاں تے ٹوکیں اچ مار مار کے مار مکائے۔ موسیٰ علیہ السلام آہدن، اللہ میرا بھرا ہے۔ اور بھائیو، اڳلے جملے، اللہ دی قسم ہے، میں جیڑھے قرآن والے جملے ہݨ پڑھݨ لڳاں تے اوندے ترجمے تے اگر تساں غور چا کیتا، جمعہ سجایا ہے۔ موسیٰ علیہ السلام آہدن، میݙے بھرا ہارون کوں نبی چا بݨا تے میݙے نال چا کر۔ اللہ آکھیا، چل کیا یاد کریسیں، نبی بݨا ݙتا۔ لیکن رب ہک ٻئی ڳالھ کیتی، بڑی سوہݨی۔ حضرت موسیٰ علیہ السلام آہدن، پروردگارا، میݙے بھرا کوں نبی بݨا کے میݙے نال کر چھوڑ، اساں ݙو تھی ویسوں۔ اللہ کریم نے فرمایا، میݙا پیغمبر موسیٰ کلیم، سنشد عضدک بأخیک، ونڄ کیا یاد کریسیں، اساں تیݙا مونڈھا مضبوط کر ݙتے سے، تیݙے بھرا ہارون دے سر تے نبوت دا تاج رکھ کے۔ ایں آیت کریمہ کنوں پتہ لڳدے، بھرا بھرا دے مونڈھے ہوندے رہندن، بھرا بھرا دے سہارے ہوندے رہندن۔ اتھوں پتہ لڳدے، بھرا بھرا دے ٻانہہ ہوندے رہندن۔ اللہ پاک نے فرمایا، میݙا پیغمبر، تیں اپݨے بھرا دی نبوت دا سوال کیتے، اساں تیݙے بھرا کوں نبی وی بݨیندے پئے ہیں، تے اساں تیݙے بھرا کوں تیݙا مونڈھا وی بݨیندے پئے ہیں، اساں تیݙے بھرا کوں تیݙا سہارا وی بݨیندے پئے ہیں۔ اللہ دے پاک نبی فرمائے، دنیا کائنات دے سارے رشتے کٹھے کرو، جتنا احساس حضرت موسیٰ کلیم نے اپݨے بھرا دا کیتے، اڄ تک کہیں کہیں دا احساس نہیں کیتا۔ اللہ دیو، دنیا کائنات والیو، ہک ݙوجھے دا احساس کریسو تاں انسانیت ہوسی، ہک ݙوجھے دا احساس کریسو تاں اسلام ہوسی، ہک ݙوجھے دا احساس کریسو تے امن آسی، ہک ݙوجھے دا احساس کریسو تے رحمت آسی۔ اڄ تاں دنیا افراتفری اچ، ہر کوئی اپݨی تڑاپی اچ، ہر کوئی اپݨی آمد اچ، ہر کوئی اپݨے چکر اچ، کہیں کوں کہیں دی غربت دا احساس نہیں، کہیں کوں کہیں دی بیماری دا احساس نہیں، کہیں کوں کہیں دے جنازے دا احساس نہیں۔ اللہ پاک فرمیندے، جیڑھے پیغمبر دا تساں کلمہ پڑھے وے، اوں پیغمبر دی عادت ہئی، امت دا درد اپݨا درد سمجھدے۔ ٻئے دی تکلیف کوں نبی سئیں اپݨی تکلیف۔ ہک جنگ اچ نا، میرے ݙیکھو، ہک جنگ اچ قیدی قید اچ ہن، ٻدھے ہوئے ہن۔ تے نبی سئیں دے سکا چاچا حضرت عباس جو ہن نا، او وی قید اچ ہن۔ انہیں کوں وی صحابہ نے رسی لائی ہوئی ہے۔ رات the time ہے، نبی سئیں خیمے اچ ہن۔ آپ کہیں ویلے اے پاسا پترن، کہیں ویلے اے پاسا پترن، کہیں ویلے اے پاسا پترن۔ تو پتہ ہے پاسے بندہ کیڑھلے پترن؟ صحابی قریب ہوئے، سوہݨا خیریت؟ آرام نہیں پیا آندا، نندر سکون، وجہ؟ آپ نے فرمایا، میرا چاچا عباس نا قیدیں اچ ہے تے اوکوں رسی لڳی ہوئی ہے، تے میں ڄاݨداں چاچا بیچارہ کݙاہیں نہیں ایں پریشانی اچ آیا، اگرچہ او مسلمان تاں کائنی، ہے تاں اوں کھاتے اچ، لیکن او جیڑھا رسی دی ٹائٹ ہووݨ دی وجہ توں کراہندا پئے نا، اوندے کراہݨ دی آواز میں محمد کوں سمݨ نہیں ݙیندا۔ چاچا کتھاں، اساں دے بھراویں کوں روا سٹے۔ چاچا کتھاں، اساں دے ابے کوں روا سٹے۔ واہ وے میرا نبی، کروڑاں تے ارباں کھرباں سلام پیش کراں تیݙی عظمت تے۔ چاچے دا کراہݨ ہے، پیغمبر کوں بے آرام کیتی پئی، ایکوں آہدن اسلام۔ چاچا میݙا رسی دی وجہ توں کراہندا۔ صحابی آہستہ آہستہ ڳئے خیمے اچ، جنہاں قیدی رسیاں اچ جکڑے پئے ہن، ہولیاں ہولیاں اندھارے اچ پتہ نہیں سی لڳݨ ݙتا، تے حضرت عباس دی رسی ڈھلی کر چھوڑی تاکہ نبی سئیں کوں آرام آوے۔ رسی ڈھلی۔ تھوڑی دیر دے بعد امام کائنات نے آکھے، اے صحابہ! جی اللہ دے نبی۔ فرمایا، خیر تے؟ حضرت عباس دے کراہݨ دی آواز نہیں پئی آندی۔ صحابی ہولے ہولے آہدے، اللہ دے نبی، تہاݙا بے آرام ہووݨ ساکوں چنڳا نہ پیا لڳدا۔ میں چوری ڳیاں تے عباس دیاں رسیاں کھول آیاں۔ میرے نبی سئیں رو پئے۔ اتھائیں میں جمعہ مکا ݙیواں نا، اللہ دی قسم ہے، میں تے کوشش کیتی کھڑاں، سمجھائی کھڑاں۔ اللہ دے نبی، روندے کیوں پئے ہو؟ آپ نے فرمایا، جے اے ݙسا پہلے تیں عباس دیاں رسیاں کیوں کھولین؟ اللہ دے نبی، تاکہ تہاکوں آرام ملے۔ آپ نے فرمایا، جے میکوں آرام ݙیوݨا چاہنا ای، ول ایویں کر، سارے قیدیاں دیاں رسیاں کھول آ، تاں میں محمد پاک کوں آرام دی نندر آسی۔ اللہ پاک نے فرمایا، اینجھا نبی ݙتم، اینجھا پیغمبر ݙتم، اینجھا رسول ݙتم، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آپ نے فرمایا، میرے چاچے دے کراہݨ دی آواز تاں بند تھی ڳئی ہے، لیکن میں اتنی سکون نہ کریساں جے تئیں سارے قیدیاں دیاں رسیاں نہ کھولو۔ ایکوں آہدن اسلام، ہک ݙوجھے دا احساس۔ اپݨا من مار ݙیوݨا، اپݨے جذبات ذبح کر ݙیوݨا، اپݨے عقل دے فیصلے کوہ چھوڑݨے، ٻئے دی خاطر، ایکوں آہدن اسلام۔ ایکوں آہدن ٻئے دا احساس۔ اے اگر تیݙے میݙے اچ ہے تاں ول مبارک ہووے، اگر نہیں، ول اپݨی نمازیں دی خیر مناؤ، ول اپݨے تلاوتیں دی خیر مناؤ۔ ہک ݙوجھے دا احساس، اے اسلام دا مین فلسفہ ہے۔ آپ نے فرمایا، شاباش، پہلے ایویں کرو، حضرت عباس دے نال نال سارے دیاں رسیاں کھولو۔ ہݨ اڳلی ڳالھ سݨی، ہݨ جیڑھی ڳالھ میں کرݨ والا ہاں، واللہ اگر تساں دل نال سݨا تے تہاݙے ایمان وچ اضافہ تھیسی۔ حضرت اماں عائشہ ٻیٹھیاں ہوئین، سݨو غور نال۔ میں ہک ہک حدیث چݨ کے احساس تے کٹھی کر کے تہاݙے نوٹس وچ ݙیندا۔ اماں جان، اڄ اللہ دے نبی، میں سݨی ودی آں۔ اللہ پاک نے ہر نبی کوں ہک دعا دا اختیار ݙتا ہویا ہئی۔ جیڑھی دعا نبی کرے نا تے اللہ فوراً قبول چا کریندا ہئی۔ میرے نبی فرمائے، لکل نبی دعوۃ مستجابۃ۔ ہر نبی کوں اختیار ہئی، آدم کوں اختیار ہئی، نوح کوں اختیار، ابراہیم کوں، ہر نبی کوں اختیار ہئی۔ ایں دنیا وچ ایہو جئی کوئی ہک دعا اپݨی زندگی وچ کر سڳدے ہو، جیڑھی دعا کرݨ واسطے ہتھ چیسو میں اللہ قبول چا کریساں۔ تے اماں جان حضرت عائشہ آہدن، اللہ دے نبی، تہاکوں وی اللہ نے اختیار ݙتا ہوسی، کیا تساں دعا کیتی ہئی؟ کر چکے ہو تے کتھاں کر چکے ہو؟ دعا کیتی ہے؟ میرے نبی فرمایا، عائشہ، میݙے کے اڄاں او اختیار ہے پیا۔ نہیں سمجھ آئی۔ میں اڄاں او اختیار استعمال نہیں کیتا۔ اتھوں سݨایا۔ جی اللہ دے نبی، وجہ کیا ہے؟ مکے والے تہاکوں کڈھ چھوڑیا، شعب ابی طالب وچ بند کر ݙتا نے، تہاݙے جسم پاک تے اٹھ دا اوجھ رکھ ݙیندے ہن۔ ہو سڳدے تساں اتھاں دعا دا اختیار استعمال کیتا ہووے۔ میرے نبی جی فرمایا، عائشہ نہیں۔ اچھا، تہاݙے چاچے حضرت حمزہ کوں جلے ٻیرا ٻیرا کر ݙتا ڳیا؟ آپ نے فرمایا، نہیں۔ اچھا، احد دے میدان وچ جیڑھے ویلے تہاݙا سر مبارک زخمی ہئی، اوں ویلے متاں؟ آپ نے فرمایا، نہیں۔ اچھا، جیڑھے ویلے طائف دی وستی وچ لہو لہان تھئے ودے ہاوے، اوں ویلے اختیار استعمال کیتا ہوسی؟ میرے نبی فرمائے، عائشہ، بڑیاں بڑیاں مصیبتاں ہن، بڑیاں بڑیاں تکلیفاں ہن، پر میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اللہ دے نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، عائشہ، اے دنیا تے اوکھیں سوکھیں گزر ونڄݨی ہے، ہک اوکھا وقت آوݨے میری امت تے، جیڑھا محشر دا میدان ہووݨے، میں او دعا بچا کے رکھی ہوئی ہے۔ جیڑھے ویلے اولاد پیو ماں کوں کائنا پئی سݨیندی ہوسی، پیو ماں اولاد دا کائنا ہوسی، جیڑھے ویلے کوئی کہیں دا کائنا ہوسی، وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شَفَاعَةً لِأُمَّتِي يَوْمَ الْقِيَامَةِ۔ جیڑھے ویلے لوگ نفسو نفسی دے عالم وچ ہوسن، میں آمنہ دا لال اللہ دے عرش دا پاوا پکڑ کے اپݨی دعا دا اختیار استعمال کریساں تے آہدا کھڑا ہوساں، رب امتی، رب امتی۔ میݙا سر زخمی ہووݨا برداشت ہے، پر امت دا قیامت آلے رووݨ میݙے کے برداشت نہیں ہووݨا۔ میݙا طائف دے میدان وچ لہو لہان ہووݨا برداشت ہے، امت دا چڑھنا میں کنے برداشت نہیں۔ میں ساری زندگی دے ݙکھ برداشت کر سڳدا، پر اپݨی امت دا رووݨ برداشت نہیں کریندا۔ میں دعا کوں بچا کے رکھیا ہویا ہے، سیو کر کے رکھیا ہویا ہے۔ وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شَفَاعَةً لِأُمَّتِي۔ قیامت آلے ݙینہہ میں اپݨی دعا دا اختیار اللہ دی بارگاہ وچ سجدے چ پئے کے آکھساں، اللہ تیں میکوں اختیار ݙتا ہا، ہݨ میں دعا کرنا، میکوں میݙی امت دے بارے راضی فرما چھوڑ۔ ڳول آؤ ایہو جیہاں احساس، لبھ آؤ ایہو جیہاں احساس۔ میں فروٹ گھدی ودا ہاں تاں لکائی ودا ہاں کہ میں ہمسائے غریب ہن، انہیں تک پہنچیساں، انہیں اڄ تک فروٹ نہیں کھادے۔ میں گوشت گھدی ودا ہاں تاں لکائی ودا ہاں، یار میݙا ہک بھتریجا ہے، بھݨیجا ہے، یتیم ہے، بیچارے گوشت کھاوݨ دی طاقت نہیں رکھدے، میں انہیں تک پہنچینا۔ میں اپݨی کمائی وچوں 1000، 2، 5 علیحدہ کیتا ہووے کہ میݙے مساتیں، ملیریں، سوتریں، رشتہ داریں اچ کوئی ایہو جئے وی ہن جیڑھے اپݨے دھیریں بھیݨیں دی فی اٹھا سڳدے، اے میں پیسے ہک پاسے کرینداں تاکہ انہاں دے اخراجات میں کراں۔ میں اڄ تک روندا ہویا ݙٹھے تے کہیں کوں کھل پیاں، میں کہیں دی غربت ݙٹھی ہے تے ہس پیاں، میکوں کہیں دا احساس تک نہیں۔ اللہ دے، تیرے اسلام دا کوئی فرق نہیں۔ احساس کر ٻئے دا۔ وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي، قیامت آلی۔ اور نبی سئیں فرمائے، شاہ، ترائے جہیں اینجھاں اوکھیاں ہوسن قیامت آلی، جتھاں کوئی کہیں کوں یاد نہ کریسی۔ ترائے جہیں۔ ہک او چیز ہوسی، جیلے نامہ اعمال تلدے پئے ہوسن، اتھاں بندہ پدھرو پاݨی ہوسی، کوئی رشتہ قریب نہ آسی۔ اور جیڑھے ویلے ٹکٹ تقسیم تھیندے پئے ہوسن، جنت دے تے جہنم دے، اوں ویلے بندہ پاݨی پاݨی تھیا کھڑا ہوسی، جسم تے کپڑے کائنا ہوسن، ننگا کھڑا ہوسی، کوئی کہیں دا کائنا ہوسی۔ اور تریجھے نمبر تے جیلے پل صراط توں میری امت گزرسی، اوں ویلے وی کوئی کہیں دا کائنا ہوسی۔ تے عائشہ رو پئیاں، فرمایا، عائشہ گھبرا نہ، پورے محشر دے ݙینہہ اچ ہکا ہستی ہوسی جیکوں محمد رسول اللہ آہدن۔ انہیں ترئییں جہیں تے میں رو کے ہتھ چا کے اپݨی امت دے بارے دعا کھڑا کرینداں۔ ایہا دعا، جیڑھی دعا دا رب نے میکوں اختیار ݙتے۔ اوئے جتھاں ڄݨݨ والی اماں چھوڑ ڳئی ہے، اتھاں میݙا محبوب تیݙے میݙے حق اچ دعا کھڑا کریندا۔ جیڑھے بابے نے ساری زندگی ساݙی خاطر حرام کھادا ہا، او بابا بھلا ڳئے۔ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ، کوئی رشتہ نیڑے کائنی۔ حدیث اچ آندے، بندہ آکھسی، میں تیݙا پتر ہاں۔ او آکھسی، او مذاق کرݨی، بکواس کرݨی، میݙی اڄ تک کوئی اولاد ہئی کائنا، میں کہیں اولاد کوں ڄاݨدا ہی نہیں۔ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ، کوئی کہیں دا کائنا ہوسی۔ اللہ دے نبی فرماندن، عائشہ، میکوں احساس ہے میری امت دا، میں قیامت آلی اپݨی او سفارش والا حق چاتی کھڑا ہوساں اور دعا کھڑا کریندا ہوساں، اللہ میری امت کوں میرے بارے، میری امت کوں راضی فرما۔ اے ہے احساس۔ صحابہ کرام وی احساس کریندے ہن۔ صحابہ اچ بڑی رونق۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ جیلے خلیفہ بݨے نا، پہلے بیت المال والے کوں سݙے، اوں آکھے، او میرا وظیفہ چوکھا مقرر کیتا ای؟ اوں آکھے سئیں اتنا۔ فرمایا نہیں، جیویں عام غریب دی مزدوری یومی بݨدی ہے نا، عام، اونویں میرا وظیفہ مقرر کر۔ آکھݨ لڳے قبلہ حضور، اے تاں نہیں تھی سڳدا، تہاݙیاں ذمہ داریاں۔ فرمایا نہیں، جیلے توں میرا وظیفہ وی اتنا مقرر کریسیں، ول میکوں احساس تھیسی جو غریب دا گزارا کیویں تھیندے۔ حضرت سیدنا عمر دے دور اچ قحط سالی آئی، 18 ہجری دی بات ہے۔ آپ امیر المومنین، اے جیݙا وݙا قحط آیا، اے جیݙا وݙا قحط آیا کہ بارشاں بند تھی ڳیاں، لوگ مرݨ دے قریب آ ڳئے۔ حضرت عمر منبر تے چڑھے، لوگاں کوں کٹھا کیتا، آکھݨ لڳے، او ڳالھ سݨو، اڄ میں اعلان کرینداں، جے تئیں قحط نہیں مکدا، اڄ دے بعد عمر گھیو استعمال نہ کریسی۔ جے تئیں قحط نہیں مکدا، اڄ دے بعد عمر زیتون استعمال نہ کریسی۔ اڄ تک میں اعلان کرینداں کہ عمر پنیر استعمال نہ کریسی۔ اڄ دے بعد عمر اپݨے او کھاݨے نہ کھاسی جیڑھے شوقیہ کھاندا ہا، جب تک تہاݙی قحط سالی ختم نہیں تھیندی۔ انہاں دا ہک غلام ہے جنہاں دا ناں ہے اسلم، حضرت عمر دا غلام اسلم۔ او آہدے، میں بازار ونڄ کے لوگیں کولوں سݨدا ہاں، لوگ ٻہہ کے تبصرہ کریندے ہن، آہدے ہن، وے کہیں طرح امیر المومنین کوں آکھو کھادا پیتا کرے، اگر ایہو حال رہ ڳیا، لَهَلَكَ عُمَرُ، لڳدے ساݙے احساس دی وجہ توں عمر کتھائیں ساݙے کنے جدا نہ تھی ونڄے۔ اور ہک بندے تبصرہ کر کے آکھے، میں ڄاݨدا ہاں امیر المومنین دے چہرے تے سرخی ہوندی ہے، سفیدی ہوندی ہے، رتا لال چہرہ ہوندا ہا، لیکن او آکھے، میں قسم چا کے آہداں، قحط سالی ہے لوگیں اچ، انہاں دی وجہ توں عمر نے اپݨے آپ کوں اتنا بکھا رکھیا ہا کہ میں حضرت عمر دے چہرے دے اُتے تھوڑی تھوڑی سیاہی ݙٹھی ہامی، جسم کمزور تھیندا ݙٹھا ہامی۔ کیوں کہ میں کیوں کھاواں جیلے غریب کولوں کھاوݨ دی کشش۔ ساݙی ماشاءاللہ کڑاہی تے روٹی تے ول کیا کیا، گوشت تے مرغن، ولا نال سیلفی بݨدی پئی، نال ٹک ٹاک بݨدا پئے، ہیں، وت اپلوڈ کر چھوڑیا۔ نہیں پتہ اوں غریب دا جیکوں کھاوݨ دی دال ہی نہیں لبھدی، جے اوں تہاݙا ٹک ٹاک ݙٹھا اوندے دل تے کیا گزرسی۔ تساں دھی پتر پرنائے، کروڑیں روپے دے پیسے ایویں سٹ ݙتن وے۔ اللہ دی قسم ہے، کݙی انہیں غریبیں کوں ݙٹھے وے جنہیں کوں کھاوݨ دا ٹکر نہیں لبھدا؟ تہاݙے ساݙے گند دے اروڑیاں توں ٹکر ڳلیندے ودے ہوندن۔ انہیں لوگیں دا وی کݙی احساس ہووے ہا تاں ایویں کݙی نہ کریں ہا۔ اسلام احساس دا سبق ݙیندے۔ حضرت عمر ݙٹھے انہاں دا پتر تربوز کھاندا ودا، متیرا جیکوں آہدن، ہندواݨا۔ اوکوں آکھینے، اوئے امیر المومنین دا پتر آ، عبیداللہ، اے ݙسا، لوک قحط سالی اچ ہن، انہاں دے کولوں کھاوݨ دی کجھ نہیں، توں تربوز ودا کھاندیں؟ جلدی نال ہتھ نال چا گھدے نے، ہک غریب کوں ݙتے نے، تے ول فرمائے نے، اللہ کنے معافی منگ، او تئیں تیں کوئی ایسی اچھی چیز نہیں کھاوݨی، جے تئیں قوم دا قحط دور نہ تھیوے۔ عمرو بن عاص مصر دے گورنر ہن۔ حضرت عمر نے انہاں کوں خط لکھیا، اوئے تہاکوں احساس کائنی، اتھاں حجاز وچ، عرب وچ قحط آیا پئے، لوگ بھکھے مردے پئے، تساں تعاون نہیں وے کریندے، کیا مسئلہ ہے؟ حضرت عمرو بن عاص نے دوبارہ خط لکھیا، آکھݨ لڳے، میں ہک ہک بندے دا دروازہ کھڑکا کے میں منگساں اور کٹھے کر کے تہاݙو بھیڄینداں، اور میں وعدہ کرینداں، میݙا جیڑھا لشکر تہاݙو روانہ تھیسی امدادی، اوندی جیڑھی پہلی سواری ہوسی، او مدینے داخل تھیندی پئی ہوسی، جیڑھی آخری سواری ہوسی، او مصر چوں نکلدی پئی ہوسی۔ اور عمرو بن عاص نے ایویں کیتا۔ لوکیں اچ احساس ہوندا ہئی۔ ساݙے اچ اڄ احساس کائنی۔ حضرت ابو طلحہ انصاری دا احساس ݙساں، کلیجہ کھڑ ویسی۔ نبی سئیں فرمایا، مہمان میݙا آ ڳئے، میں اپݨے نو دے نو گھریں وچوں، بیویں وچوں پتہ کرائے، کھاوݨ دی کجھ شے کائنا ہئی، کوئی ہے جیڑھا میݙے مہمان دا کھاݨا کھواوے؟ حضرت ابو طلحہ آہدن، سئیں میݙے ذمے۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ رات the time ہے، ٻلہا ݙتے نے۔ ام سلیم کے پچھے نے کجھ شے کھاوݨ دی، اوں کے تھوڑا جیہاں کھاݨا پئے، ہے وی تہاݙے جوڳا، اساں وی کائنی کھادا، ٻالیں وی کائنی کھادا۔ حضرت ابو طلحہ آہدن، میݙی خیر ہے، بس اڄ نبی دا مہمان رڄ کے کھا گھنے۔ اے احساس کتھاں ڳئے؟ حضرت ام سلیم آہدن، لالٹین ٻلدا رہ ڳیا تے نہ مہمان رڄ پوسی نہ تساں۔ فرمایا، ول کوئی حربہ کریں ہا۔ ام سلیم ݙیوے the what کوں بݨیجیں جݨیجیں، بݨیجیں جݨیجیں بند کر ݙتے سی۔ اندھارا تھی ڳئے۔ ابو طلحہ خالی ہتھ ہلیندے رہ ڳئے، مہمان کھاݨا کھاندا رہ ڳئے۔ سویر تھئی ہے، ہتھ اچ ہتھ پا کے نبی سئیں ݙو پئے ویندن۔ اللہ دے نبی دی نظر پئی، آپ مسکرا پئے۔ حضرت ابو طلحہ گوݙے سٹ کے ٻہہ کے آہدے، سوہݨا، میں کوشش بڑی کیتی ہے، تہاݙے مہمان کوں راضی نہیں کر سڳیا، میݙے کے کھاݨا کائنا، معذرت خواہ ہاں، کھلدے پئے ہو، ہو سڳدے میݙی غلطی۔ میرے نبی فرمایا، ابو طلحہ، رات جیڑھے طریقے تے تساں پیٹ تے پتھر ٻدھ کے ستے ہو نا، بھکھ کر کے ٻئے کوں کھوائے وے، اللہ تہاݙے ایں انداز کوں ݙیکھ کے عرش تے مسکراندا رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ، اللہ مسکراندا رہ ڳئے۔ کیڑھی شے تے؟ ٻئے دے احساس۔ اللہ مسکراندا رہ ڳئے۔ لقد ضحک اللہ۔ اور ابو طلحہ، مبارک ہووی، تیری شان اچ رب قرآن دی آیت نازل کیتی ہے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اسلام ٻئے دا احساس کرݨ۔ عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ عنہ قیصر روم دے قبضے اچ ہن۔ قیصر روم جیڑھا ہے، عیسائی مذہب رکھدا۔ اوں آکھیا، اوئے عبداللہ، میݙا ہتھ چم چا، میں تیکوں چھوڑ ݙیساں۔ حضرت عبداللہ آہدن، صرف میکوں چھوڑیسیں؟ آکھݨ لڳے، صرف تیکوں چھوڑیساں۔ حضرت عبداللہ آہدن، میں ہتھ نہیں چمدا، ہک شرط تے چمداں، میݙے نال میݙے باقی دوستیں کوں وی چھوڑ ݙیسیں۔ ٻئے دا احساس۔ انہیں آکھیا، ٹھیک ہے، تیری شرط منظور ہے۔ انہیں ہتھ چمیا ایں وجہ توں تاکہ ٻنہیں دی وی رہائی تھیوے۔ حضرات، اے اسلام۔ بھائی جان، اے اسلام۔ بھائی جان، اے اسلام۔ میرے نبی سئیں فرمایا ہا، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ او بندہ ایماندار نہیں، او بندہ ایماندار نہیں، او بندہ ایماندار نہیں، جیڑھے بندے دا ہمسایہ بھکھا ہووے اور آپ رڄ کے ستا پیا ہووے۔ اے احساس ہے۔ اسلام ساکوں احساس سکھیندے، قرآن ساکوں احساس سکھیندے۔ غریب دا، یتیم دا، بیوہ دا، مسکین دا، بے آسرا دا، بے سہارا دا، ہمسائیں دا، رشتہ داریں دا، بھیݨیں دا، بھراویں دا، اولاد دا تے پیو ماء دا، جیڑھے بندے اچ احساس پیدا تھیوے، اوندی دنیا وی سوہݨی، اوندی آخرت وی سوہݨی۔ اللہ عمل دی توفیق بخشے۔